الكرام، السلام عليكم، مرحبا بكم في حصه باتيسري فين. معكم لطفي تيتوامان باش يقدم لكم لا ريسيت تاع اليوم راح نديرو اون تارت شوكولا، اون تارت فين وشوكولا. فوالا عندنا راح نديرو اون بات سكري شوكولا، عندنا اون va faire un crémeux au chocolat et on va faire un glaçage noir brillant qui va être très brillant avec une petite décoration comme touche de couleur. فوالا نبداو بالباتور ديالنا، نديرو له لا باليت. Voilà, on va fouer. Déroulons la palette. On va faire un crémage. C'est quoi le crémage? C'est qu'on نحكمو الزبدة تاعنا ولا sucre glace. أنا خيرت ندير sucre glace باش لا بات ديالنا تكون ما تجيش يابسة en bouche. Voilà. Voilà, sucre glace et beurre. Là, on va faire un blanchiment. Ce qu'on appelle plutôt un crémage, les sucre et beurre. Après on va défolo le beurre pour faire un blanc, pour la blanchir, pour blanchir la pâte diana. Et pour finir la farine et le cacao diana. En attendant que la pâte diana on va lancer le crémeux. Voilà. Alors pour faire un crémeux au chocolat, rien de plus facile. On a la crème fraîche. هكذايا d'accord. عندنا les jaunes d'œufs. Voilà. وعندنا le sucre. Très facile. Alors le crémeux ديالنا, pourquoi on fait un crémeux ما نديروش une ganache au chocolat? Parce que le crémeux il est onctueux. D'accord, on ما تسحقش نديرو لها لا جيلاتين باش تشد. Et on peut le mouler, نديروه dans des moules, des demi-sphères, des trucs carrés, etc. pour faire la tarte pour faire une tarte au chocolat. Voilà. حنا نحديها نحطوها على النار. Voilà. La crème هذه le crémeux ديالنا il est à base d'une crème anglaise. Voilà. عندنا le chocolat اللي هاوليك. حنا on va après نحن نضيفوه. كما تعرفوا قلت لكم في حصه اللي جازو ديجا، قلت لكم بلي لا كريم انجليز طيب على ناب à 85 degrés. وريت لكم كيفاش درناه. فوالا avec un thermomètre là, avec une marise تقدروا تعرفوا si elle est à 85 degrés ou pas. ناخذوا البول ديالنا لو شوكولا هاوليك. تقدروا يا دو ميثود، يا تذوبوه في الميكرووند لو شوكولا يا ما تذوبوهش. نزرفيوه sur le côté. نشوفوا لو كريماج ديالنا تاع لو بور اي سكر غلاس اللي راهو وجد. نضيفوا له حبه تاع بيض تاعنا. فوالا فوالا فوالا. حنا لهنا يفا دوكا لو ميلونج تاعنا يفا بلونشير، سي كو نعطوا له شويه فوليوم و ميم طون نخليو له باش يدخل الهواء تاعنا باش ابخي لا بات سكري تاعنا elle va être très fondante وتجي خفيفه ما تجيش يابسه في الفور ولا. داكوغ. هنا راهو يدور نفيريفيو لا كريم انجليز ديالنا ولا مازال ما طابتش. فوالا بون كيما تقدروا طيبوها ا فو دو، كيما تقدروا طيبوها ا فو فيف باردون، سمحوا لي. فوالا وعندنا سكون ابل ان غلاصاج بريون اللي تقدروا تستعملوه في لي زونترومي ديالكم، تستعملوه جميع غاطو حابين تغلاصيوه تستعملوا تقدروا تستعملوا هذا الغلاصاج اللي راح نديروه سكون ابل لو غلاصاج بريون يجي ا باز دو كاكاو. فوالا كي ان غلاصاج كي ماهوش حيكون حلو بزاف. سا فا être contraire, ça va être un glaçage qui va être amer. Voilà. En attendant que la crème anglaise تاعنا توجد، حنا on va lancer la préparation تاع notre glaçage. Voilà, نحكموا دو كاسرول. بون سيداتي سمحوا لي راهو وجد لا كريم انجليز تاعنا راهي وجدت. حنا ديريكتومون نضيفوا لها لو شوكولا ديالنا باش يذوب لنا، باش نبروفيتيو من لا شالور تاع لا كاسرول باش الشوكولا تاعنا يذوب. Voilà.
C'est pour ça que ما دوبتوش في الميكرووند باسكو على بالي بلينا نديفو في لا كاسرول ديريكتومون اي لا شالور تاع لا كاسرول elle va aider le chocolat تاعنا باش يوجد. فوالا هنايا ناخذوا لو كريم ديالنا. فوالا اللي راهو واجد. عفوا نخلوه يبرد شويه. ابخي اون فا لو مولي دون دي مول. فوالا نولو لكم نولي الكلاصاج تاعي اللي راح نبريباريوه. نحكموا لو سكر نديروه في لا كاسرول لا بلو غروند. علاش نسحقوا دو كاسرول باسكو راح نطيبوا ان سورت دو سيرو لا راح يطيب 103 دوغري. فوالا عندنا لا كريم فريش و لو غلوكوز تاعنا اللي راح يطيب دون لا دوزيام كاسرول بور بوفوار ابخي كيما كنتو تشوفوا الغلوكوز راني دايرو ديجا. فوالا هكذا. En fait, la crème fraîche, le rôle تاعها c'est que déjà نسحقوها dans le glaçage et en même temps on va la chauffer en même temps que le sucre تاعنا pour qu'elle nous aide à diluer le cacao ديالنا parce que le cacao كون نديروه directement يديرنا des grumeaux وكي يديرنا les grumeaux يخرج un glaçage qui va être grainé qui va pas être lisse. Voilà وعندنا la gélatine. Voilà, gélatine, la gélatine c'est pour aider le cacao, la gélification تاعنا. Voilà. Alors la recette تاعنا تاع اليوم pour le glaçage, j'ai décidé de le glacer en noir brillant. Voilà, pour changer de l'habituelle tarte. اللي فيها يديروا لكم une pâte sablée. Voilà, toute simple. ويديروا لها une ganache très simple qui coûte pas cher ويبيعوها لكم غاليه. Voilà. حنا نوت كريماج تاعنا راهو وجد. Tout simplement نديفولو la farine et le cacao. Voilà. ونزيد نخليها تنطم. Voilà. En fait, c'est pour ramasser la pâte ديالنا. Donc là, en attendant que la crème fraîche راح تغلي و le sucre تاني عندنا لا جيلاتين نفيريفيو باللي ما طرحناش. فوالا نجبدوها من الماء بارد. فوالا فوالا نعاودو نجبدو لا جيلاتين تاعنا من الماء on la réserve à côté. Voilà, dans un récipient. Voilà. حنا عندنا نوت كاكاو لا كريم فريش تاعنا اللي راهي غلات. فوالا وعندنا لو سكر تاعنا راهو يطيب. لا بات سكري تاعنا راهي وجدت. On va l'enlever du batteur. Voilà. En fait, vous allez pouvoir remarquer مشاهدينا الكرام باللي انا tout ce qui est pâte sucrée ou la pâte sablée ou la peu importe la pâte اللي نستعملها ندرسيها toujours dans du papier cuisson. علاش ندرسي dans du papier cuisson? En fait, c'est que pour pouvoir respecter la recette au maximum, c'est-à-dire باش ما نديرلهاش لا فارين نفلوري لا طاب تاعي بلا فارين et tout parce que هذاك tout ce qui est la farine, tout ce qui est farine, etc. c'est un grammage. بعدا ça se pourrait que la pâte تاعي ما تخرجش كيما راني حايب تخرج. فوالا نحكموا لا بات تاعنا نديروها هكذا. نديرها ان دوزيام بابي كويسون هكذا. et je vais pouvoir l'ouvrir. انا اليوم ما نسحقش لا بات تاعي راح تكون ما نديرهاش في المول. نسحقها نديرها دي ريكتونغ. شغل دوكا نديرها اون بري كويسون تاع 10 مينوت في الفور. ابري نجبدها نقطع دي ريكتونغ ونزيد نكمل لا كويسون jusqu'à 15 minutes 15 à 20 minutes de cuisson à 170 degrés. Voilà. Pour pouvoir superposer notre crémeux, pour pouvoir superposer le crémeux qui va être glacé avec le glaçage, on va confondre tarte من تحت. Voilà.
هنا نجبد لو بلاطو تاعي نحط لا بات فوالا je retire le papier cuisson تاعي وندخلها طيب à 170 degrés. Pendant, je vais faire une pré-cuisson, c'est-à-dire 10 minutes après pour pouvoir la découper. Parce qu'en fait, quand on coupe la pâte مع كاين سخانه في الفور, ce qui est tout à fait logique. Quand on coupe ce que je vais faire rectangle ou la rond là, ça va se déformer à la cuisson. Voilà. Donc je préfère faire une pré-cuisson après 10 minutes parce qu'à partir de 10 minutes la pâte elle va pas bouger, elle va rester stable. Nous le glaçage تاعنا ندير le sucre تاعي نزيد له شويه في la température باش يغلي rapidement. Voilà. كيما راكم تشوفوا بلي notre crème fraîche راهي واجده سخنت. Voilà. Là, en fait, je vais pouvoir utiliser un fouet. Voilà. Mais le fouet est juste la crème fraîche mais le cacao. Voilà. نستعملوا le fouet pour être sûr que les grumeaux تاع الكاكاو ما يقعدوناش. Voilà. هنا كيما راكم تشوفوا هاي ليك. Hors du feu. Hors du feu, je vais bien mélanger la crème fraîche, glucose et le cacao diana. En fait, je mélange tellement bien pour pouvoir enlever les grumeaux. En fait, la technique de bien mélanger la casserole, ça marche même pour la crème pâtissière qui marque de tout chauffe ou la crème au citron. Plus on fouette rapidement le mélange diana, moins les grumeaux, pour être sûr que les grumeaux m'éconouchent. Voilà. هكذا راهي واجده نحطوها à côté. Voilà. Donc on va نحو le fouet parce qu'on va utiliser une maryse pour pouvoir faire le deuxième mélange. Voilà. هنا نولو le mélange ديالنا. En attendant que le sucre تاعنا يوصل à 103 degrés, حنا نولو le crème ديالنا تاع مقبله pour pouvoir le mouler في المول اللي نحيبو. Voilà. Voilà. Le moule diana, j'ai pris un moule. Là, il me fait la forme de une quenelle. La quenelle, c'est quoi? La quenelle, ils utilisent les restaurants pour faire les glaces. Voilà, la quenelle, c'est avec une cuillère. Comme la glace dialecte, tu bien, ça te fait une quenelle. C'est de la forme. Voilà, qui m'a dit. On appelle ça une quenelle. Voilà. ناخذ لا بوش تاعنا بوش جوتابل ولا بوش ريتيليزابل كيما تحبوا مشاهدينا الكرام. ناخذ لو كريم ديالي هكذا et je vais le mouler, enfin plutôt le vider في لا بوش ديالي. Voilà. هكذا. كيما تقدروا تشوفوا. Voilà. لا بوش ديالي هاي ليك انا هي هنايا نحكم لو سيزو ونقطع عن بو صغير. ما تنساوش بلي لو كريم ديالكم راهو ديجا ليكيد تما لازم تقطعوه صغير باش ما يدفق لكمش على ضربه. فوالا. et je vais pouvoir mouler la recette ديالي لو كريم تاعي في المول. فوالا. Alors, تقدروا تستعملوا لي بوش ادو ولا لي بوش جوتابل ولا لي بوش اللي تقدروا تعاودوا تستعملوهم. اللي ما عندوش لي بوش سوا يديرها لا كويير ولا افيك اون لوش ou bien مع كاش بول يديروا فيه لي جو باش تفرغوا بروبر ولا au pire des cas ديروا بالساشي. Voilà, tout simplement. انا je vais réserver ça au congélateur باش يتكونجلا لي. Voilà. Voilà, نحطو في الكونجيلاتور ونولي لو سكر لو سيرو ديالي. فوالا اللي نورمالمون راهو جد مي انا نقصلو شويه في لا تمبيراتور بور بوفوار فيغ لي بريباراسيون. فوالا. هنا ناخدو اون ماريز. لا ماريز سي سا لو سكري تاع تو سكي غلاساج سي كو ما تدخلناش الهواء نخلطو كلش بلا ماريز بور نو با انكوربوري دو لير. فوالا. هكذا
الوغ في لا روسيت ديالي عندي قلنا كريم فريش غلوكوز اللي نغلوهم نديروهم بويير اونصومبل. Après, on a le mélange de sucre et eau. On va porter ça à ébullition jusqu'à 103 degrés avec un thermomètre. Les gens qui ont un thermomètre, dès qu'ils chauffent بلي بدات تغلي, ils لها 1 minute, c'est-à-dire à 103 degrés. À la fin, après, on prend le cacao. On va faire le mélange crème fraîche, glucose et cacao qui m'a هنايا. Et on laisse la gélatine à la fin. Après que le sucre est à 103 degrés, on mélange les deux mélanges et on va mixer pendant 10-5 minutes. 5 minutes pour pouvoir كل شيء يتخلط bien et pouvoir glacer l'autre ديالنا. Voilà. تقدروا اللي ما عندوش الجلوكوز ولا ما يقدرش يلقى الجلوكوز في الاسواق يستعمل العسل. Voilà. يستعمل العسل. Vous pouvez profiter que le crémeux تقدروا تبارفيميوه par exemple à l'orange, ديروا un peu de zeste d'orange. ولا تقدروا تستعملوا في الكريمو ديروا له سيترون، تقدروا تستعملوا كراميل باغ اكزومبل تفوريوه افيك دو كراميل، تقدروا ديروا سولون فو غو. فوالا ها فوالا مشاهدينا الكرام، حنا لو سيرو تاعنا راهو طلع 103 دوغري. نزيد له لو ميلونج الاولاني تاع كاكاو كريم فريش اي غلوكوز. فوالا نزيدو اون ان فوا، يا هذا سور سا يا با دو سوسي. فوالا نزيدو اش كونتينيو نكمل نحركوه هو فوق النار. علاش نكمل نحركوه هو فوق النار؟ باش ما يتماصاليش، باش النار هذيك حتعاونني بور ديسودر لا كريم فريش و لو كاكاو اللي كان حاكم روحو او ديبي. فوالا نخلط هكذا بالعقل حتى وين نشوف باللي كلش تخلط مليح. فوالا et bien sûr كما قلت لكم avec كاع لي غلاصاج on les mixe parce que كي تميكسي لو غلاصاج تاعو اللي تخرج له بريون. alors il y a une astuce, c'est que هاد le glaçage تقدروا تزيدوا له une pointe de colorant, que ça soit rouge ولا موف ولا ان تروك اللي باش تخرجوا فيه هذاك باغ اكزومبل كيما شفتوا كاين دي كولور كي سون نوار روج كي سون فوالا دون لو تيم فونسي. فوالا حنا لو ميلونج تاعنا راهو جد سي بون، نحيوه من فوق النار. فوالا on va lui incorporer la gélatine تاعنا directement. فوالا دوك هذيك تلاحظوا كو راح نديرو دون ان ريسيبيون راح نميكسيه. تلاحظوا باللي دوك ندوزو سور ان شينوا او بيان عندكم صفايه ولا كيما حبيتوا، تشوفوا باللي لي غرومون ما يقعدوش باسكو جينيرالمون يقعدنا لي غرومون تاع الكاكاو. فوالا ناخذوا صفايه، انا ناخذ لكم صفايه باش تشوفوا باللي ميم افيك صفايه نقدروا نخدموا، ما لازمناش دي تروك بيان شغل سبيسيال ولا بروفيسيونيل بور بوفوار فير ان غلاصاج كيما هكذا. فوالا فوالا هكذايا تلاحظوا باللي ما قعدليش لي غرومون ما قعدوليش. فوالا حنا اون فا ريزيرفي ا كوتي نحيوه. وهذا لو ميلونج تاعنا سكي لو غلاصاج اللي راح يكون عندنا ان غلاصاج بريون اون فا لو ميكسي 10 مينوت. فوالا انا نحبس لو ميكساج باسكو ما تنساوش بلي عندكم الاخر في الفور ديالكم. فوالا ناخذوا لو غون ديالنا نخرجوا لا بات تاعنا كي ايتي بريكويت. فوالا اي اون فا تراسي لي ريكتونغل تاعنا اللي نحبوهم. فوالا
تراسيو لي ريكتونغل اللي نحبوهم. تقدروا ديروا دي ريكتونغل، تقدروا ديروا دي تروك كاري رون كيما تحبوا. سا مارش بور توت لي فورم، كاع لي فورم اللي تحبوا ديروهم. فوالا voilà. Maintenant on va faire juste le traçage. Voilà, باش ندو واش نسحقوا من لاباط ديالنا هكذا طراسيوه. Et là نعاود نفرني pendant 10 minutes وحده اخرى. Voilà. فوالا ونولوا الكلاصاج ديالنا. الكلاصاج تاعنا نميكسيوه. اون فات هذا الكلاصاج يبرد تمتم، اون با بوزون دو ليسي ريفرادير ونسناوه هيتو. فوالا كما قلت لكم مشاهدينا الكرام، هذا الكلاصاج يبرد تمتم، تقدروا تعودوا تستعملوه ديريكتومون. فوالا هو ديباراسي. فوالا الوغ انايا لو طون باش نربح شويه الوقت نربح شويه الوقت، j'ai déjà préparé des rectangles de pâte sucrée اللي راه يطيب و les quenelles de crème au chocolat اللي في الكونجيلاتور. Donc directement دوكا on passe à la phase de dressage. Voilà. هذا ما كان نجبدوا لي كونيل تاعنا اللي راهم كونجلي. فوالا avec un petit plateau. هنا ديريكتومون كيما كنتو تشوفوا هاي ليك لا فورم كيفاش خرجت لنا تاع لو مول اون كونيل. فوالا voilà. Donc dès qu'on va directement glacer les quenelles تاعنا, on va les dresser. Voilà. On les dresse d'une manière tout à fait normale. Voilà. Comme tu vois, le glaçage تاعنا il est brillant. Voilà. Malgré que la préparation elle est très facile. Voilà. Maintenant, donc je vais prendre les rectangles taillés de pâte sablée. Voilà. Et l'assiette d'y voilà. Et je vais pouvoir dresser l'assiette taillée d'une manière tout à fait normale. Voilà. نحكم شوية sucre glace. Je vais prendre une cuillère pour faire une petite décoration très légère. Voilà. هكذا. تشوفوا كيفاش. هنا. Voilà. Voilà. Tout simple, très classique. هذا يستعملوها بزاف في لي ريستوراسيون في لا ريستوراسيون كيدريسيو leur dessert. Je vais prendre ma pâte sablée هكذا. نحكم une pâte sablée تقدروا vous pouvez la renverser هكذا باش يجيكم le côté le plus lisse من تحت. Voilà. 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 Et puis, d'une manière tout à fait normale, on va prendre les quenelles تاعنا.
Voilà, مشاهدينا الكرام كما كنتوا شفتوا انا جي دريسي مي بتيت تارتلات فين او شوكولا فوالا. الوغ تقدروا تقولوا كيما انا جو بونس كو سي كاينه نوار في النوار لو غلاساج نوار كدا انا جو في راجوتي اون بتيت بوينت دو كولور فوالا. كيما j'ai préparé déjà des petits macarons roses avec un effet درت لهم شويه سكر. تقدروا تلقاو لا روسيت في حصه اللي جازت ديجا فيها درت فيها لي ماكارون بور اجوتي اون بوينت دو كولور نحطها غير هكذا فوالا فوالا. فوالا مشاهدينا الكرام ان شاء الله ما طولت عليكم. كما راكم تشوفوا سيتي اون روسيت تري فاسيل ان شاء الله تعودوها شهيه طيبه. ما عليا غير نقول لكم تبقاو على خير فوالا.